سانگهڙ کان خبر شامل ڪيون پيا ڊسٽرڪٽ رپورٽر محمود قائم خاني جي رپورٽ مطابق کپرو پريس ڪلب جي وفد ميونسپل ڪاميٽي کپرو ۾ نئين چونڊيل chairman municipal committee Khipro Haji Imtiaz Hussain Dars ۽ vice chairman Shaheen Bano Qaim Khani سان ملاقات ڪئي. گڏجاڻي ۾ کپرو پريس ڪلب جي صدر محبوب خان محبوب خان بابو، نائب صدر Rana Zulfiqar Ali Rajput, information secretary Shahbaz Ali Shakir Qaim Khani, member Gul Muhammad Shar, Shabbir Qaim Khani, Raju Altaf Hussain ۽ Abdullah Khan شامل هئا. نون چونڊيل chairman ۽ vice chairman Khipro press club جي ميمبرن سان ڳالهه ٻولهه ڪندي ايندڙ ميگا پراجيڪٽ جا تفصيل ڏنا ۽ چيو ته اسان سيون جي روڊ ميرپورخاص روڊ لاء ٽينڊر منظور ڪرايا آهن، کپرو واهه کان شهيد سورهيه بادشاهه چوڪ تائين روڊ کي نئين سر تعمير ڪيو ويندو. ان کان علاوه مالهي پاڙي، شٽو ڪالوني، کوکر محلي ۾ هارڊ بلاڪن سان روڊ تعمير ڪيو ويندو. پاڻي جي اسڪيم بابت تفصيل ڏيندي چيئرمين چيو ته ايم اين اي باجي شازيا عطا مري ڏهه ڪروڙ رپين جي بجيٽ ڏني آهي جنهن سان واٽر سپلاء جي تعمير ۽ واٽر سپلاء کي سولر تي منتقل ڪيو ويندو. هن وڌيڪ چيو ته عوام جي خدمت ۾ اسين هميشه اڳيان اڳيان هونداسين، ميڊيا عوامي مسئلن کي اسان تائين پهچائن ۾ پنهنجو ڪردار ادا ڪري، سمورن عوامي مسئلن جي حل لاء ترجيحي بنيادن تي ڪم ڪنداسين.